اللہ قرآن کے او فرمایل یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ہاغ کسانو چی ایمان مروڑ دے زمان دربنا او یریگے بیا اللہ مخ کے فرمائی زمان با یر سنگ رازی زمان سر بستا رابطہ سنگ جوڑی گی زمان استا درب رابطہ وہ ربط مناسبت بسنگ جوڑی گی اللہ وہ پس مخ کے آیات کے او فرمایل وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ دا اللہ والو پا صحبت کے نا نو علبہ دے دزڑ دا ٹوٹا بدلی گی علبہ دا وغ بدلی گی علبہ پدے کے دا خودے نا یہ پیدا کی گی زمان محترم یا رب اللہ قرآن کی اللہ فرمائی یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ وی اے حق کسانو چی ایمانم روڑے دے ما رب نہ اویرے گے وکونوا مع الصادقین او دا اللہ والو پا صحبت کی دا علماء پا صحبت کی کینے مانا درختنو خلق سر کینے زمان محترمو تاسو با اکثر بیانات اورے چی دا اللہ والو سر ناستا پکار دا دا اللہ والو سر پا ناستا کی دا فیدہ دا دا اغی مین پوائنٹ او مین وجہ یو دا چی دا انسان پزڑ کی دا غوخ یو دون ٹوٹا دا چی تعبیر تے پا قلب و زڑ سر کی بس مقصد دا دے چی دا انسان دا غوخ دا یو ٹوٹا پا راہ راست رالا دا برابر شوا گویا دا انسان زندگی برابر شو دا ما محترم ذکا دا ہر ملک دا پارا بادشاہی دا ہر زید پارا وزیر اعلیٰ و وزیر اعظمی لیکن زما دا دستاسو دا وجود دا پارا یو وزیر اعلیٰ وزیر اعظم و پا صدر چے منگو تا صدر وایو بادشاہ دا طول وجود دا زرد زما محترم ذکا یو انسان سر دیر مال دے دیر جیداد دے پا ہر قسم دنیاوی امور باندے معمور دے لیکن دا زڑ دا ٹوٹا بادشاہ خپا دے دا دا ٹول جسم بے آرامی دا ما محترم نو چے دا انسان زڑ خوشحالی گویا ٹول وجود خوشحالی گی زما محترم دا انسان یو ٹوٹا چے تعبیر تے پا قلب و زڑ سرکی گی دا برابر شی دا دے رابطہ دا اللہ سر برابر شی دا انسان طول وجود و طول اعضاء برابر شی پنیکے باندے دا زڑ انسان تا امر کئی تا مسجد تا لڑشا رب تا ادرے گا دا زڑتا تا امر کئی دا یو غریب سرا امداد اکا دا زڑتا تا امر کئی بیت اللہ شریف تا لڑشا دا زڑتا تا امر کئی دا رمضان المبارک میاشت رالا روجی انیسا دا زڑمتا تا پا گناہ باندے امر کئی چے پلان کے گناہ اکا والقلب یہوا ویتمنى نبی علیہ السلام فرمائی زڑو تا تا دنیکے امرم کئی وہ دا زڑ چے بادشاہ دے تا تا دا بدے امرم کئی زما محترم نو نبی علیہ السلام مبارک فرمائی چے دا انسان طول اعذاب دا پا گناہ باندے ملوث دی طول اعذاب دا گناہو نہ کئی او دا آغیر طولو مین پوائنٹ دا زڑ دے والقلب یہوا ویتمنى نبی علیہ السلام مبارک فرمائی زڑ زکا زڑ دا اغی گناہ تمنا اکی دا گناہ ارزو اکی نو بیا پا دا عوارضو مانا پا دا جوارحو او پا دا لاسونو خپو بانے زمونگ نا ظاہر شی زما محترم ستا گناہ تا زڑ دا غو که بس آغا گناہ با بیا تا پلاسو باندے اوباسے پا اندامونو باندے بے اوباسے زنالا کے مانا کم باندے چے انسان متیا دے کی پا آغے باندے با اوباسے او لذت با برابر دا ما محترم اللہ دے مونگ دا دینا اوساتی نو دا ٹوٹا وہ دا زڑا اس خبر کم چے دا با سنگ سمیگی نو اللہ قرآن کے او فرمایل یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے حاغ کسانو چی ایمان مروڑ دے زمان دربنا او یریگے بیا اللہ مخ کے فرمائی زمان با یر سنگ رازی زمان سر بستا
رابطه څنګه جوړیږي، زما او ستا د رب رابطه و ربط مناسبت به څنګه جوړیږي. الله ورپسې مخکې آیات کې وفرمایل وکونو مع الصادقین، د الله والو په صحبت کې کېنا نو الله به د زړه دا ټوټه بدلیږي، الله به دا غوښه بدلیږي، الله به په دې کې د خدای نه یره پیدا کیږي. زما محترم یا رب الله پیدا کیږي.